وجه حل قصه این مزن قصه اینه بله خیر بله قصه او که گونده کول گپ بگانه شروع کنیم بله وجه بی روچه روزگار بی بادشاه اللہ تعالی وطن سرزمینی پادشاهیه سرزمینی پادشاه ملکا هست جن مردی وجه جن و مرد هسته بله خیر مردی نه ماتی هم پیرزالی هسته جنین گفتی کول گپ بگاو جنین زانه نکرا والا هنگه زمانه جنین گشته نکرا کنه او جنینا ربط روچو موشو وشی آخر مردی نگه رات مردی نوشی تو من ترا گفته تی مات ماوانا گفتی مات خدمت هم بکنم تو منا کش تیر کو ماتا وا من تایی ربط روچا کنم یا تی مات هیگا مردی نه یک دورنده بیچار که نصیحت کنی مات هم پیری نه کجا دور دون یه زمستانه شبا جنینا سوچ دا بلدین جنینی یا سوچ دا وشی وتی ماتا بار وتی باغا تر باغ پله وها پال درستی وتی ماتا نه تی مات تر پس تر رستا وشی آو بار همودا کوڈلے بندے ورگ مانڈ کنوندو بری همودا آو در روب تریچ کنگا ماوا دم بوش ہودگو پرچنگا ماونا چوکھا سنبھالوں تی ماتا سنبھالوں ترا سنبھالوں کیا سنبھالوں میں یار نپریوں بلا خرے مار دیں ہاں وجہ مار دیں جنین خبر سرے ہا بلے اسی ماتیں اسی پاک دامنے یعنی با ایمان قرآن وانے مردمیا با نماز مردمیا ہاں وتی مات گو اسی تو زانے منی جنین قبول نہ کرنے کے مجبور ماتا گو مشکل نہیں منا باغا برم باغ انگا منا واشتر بھی ہاں کہ جنین کرا باسن دازگواری رو کہ منا داسان وش نویون باغا برے وچ انگا من خدای لوٹوں او دا منو منی خدا بھی ہم بس مانگو تی خدا تنہا بو مانگو تی خدا راز نیاز کنو ادا تی جنین گڑم گڑام بان ٹیلیویزن توار چیالا مانگو تی نمازا و تسبیح وانت نکنو آئے چارنی مات ور راضی ہیں مات وہ وجہ کوڈلے شوقیں ایڈی کو باغ توکا ماتی بو ما کوڈلا بو ہما کوڈلا زمستان ماتا کو ٹائٹیں کوڈلا زمستان سوارت میں وش من شہری کنو انچو موری کنو کے او گرم بھی انشاءاللہ کوڈلے ٹائٹیں وجہ چوکا بستا باغ توکا ماتے بستر مستر و تحت سامان ہر چیز تھا آفتابا و کراو پوچ موچ گندل مندل درو بورتا ما تحت سراو کشکران درو چیزی بو مداتا چای کتلیو که چای بری اڈکم واو ورگوش ما وطی واسا کارون بله چاو کتلیو بگر بدران چٹے میں تو چای وره چیزی وره بلا کرے چه مبه آیا گو شهر ریم بلا کرے مات وجه شو مودا باغا شو وجه اکستا چی بی تو یر روچی شفا گوشی مودا و باغ توکا وجه وقتگا او باغ توکا نشتگا اللہ اللہ کنگا وشی عبادت کنگا بقول کسا وجه ہم ایک کیسا چکم کے اولٹ پولٹ ہیں بقول کیسا ہے گا نا اولٹ پولٹ مقصد ہے کم کے چیئیں بلے دیوان تو کماش آستے ہیں ماوات ہاں کماش میں نونو کے نو اولٹ پولٹ یعنی کم کے دنیای گپ و کم کے وطمنا ایمانی گپ نش تو کا آستے ہیں بلے گپ شر رہے ہیں گپ پاں وجہ سیلنے گپ نا نی وشی عبادت کنگا شپا بالک نشتگا وجہ ماتے ہیں وسی عبادت کنگا یک فرشته یا خدای بنده یا درویش یا بالاخره آت کمودا وشی ماسی ترا زمستان واشتر بی یا گرماگ جز کنه وشی منچو منا زمستان واشتر بی چه گرماگ وشی پرچیه ترا زمستان واشتر بی وشی زمستان ایک خاطر منا واشتر بی که زمستان مردم پوچ و پوشاک کنده مردم تمام بدن بغیر درو ستر توکن با حجاب زمستان مردم با حجاب کن بی حجاب مردم نکن
گرماگ بلا نسبتی گدام شکشی مردمان جاندار کن گرماگ او که از زمان کا کاله پا کولر رو بگر بدار و نبیتا نه این مجبور تنکن گد گرا کنه آستیگا لانچه جیگا پچ کنه سریگا سربانا یر کنه او سارے لوگا ایدے مادم کسی نہیں ہوتی شلوارا مانجنے برز کنے نی کونڈے ڈاننا ہے نا دست سے چا سروچا ہوتی منا چا شی لانچ کن ڈاننا ہے آنا سارے بانے اوشی ڈاننا ہے آنا با حجاب اوشی تو گرمک مردمان جاندار کن وجہ منچو اوشی حبر تی دیما چیرنے اوشی گرمک مردمان جاندار کن بلے با ایمان مردمان واسطہ گرمک اگر ستر گرم بی بلے وطرہ جاندار نکن بلی لوگا کسنی وطن تانا بلے اللہ موکل و گوننگونا باید هر جا با حجاب ببی این ماته نه همه جواب دار شی بالوتی جواب همیشه من مات گوشی آو من چون جواب همیشه شی وجه درویش که ات که وابا آگاه باره عبادت کنه جز که هم درویش شو بزن پرشته وشی نکه میده جز که تو شد صوب سر وجه کهات چوکین روتی مات واسه صبحانه برو ناشته برو نه چو اوه منی مات کنی ایو جنکی 14 ساله دانشتا جوز کو हाँ تو چا کجا منی مات کنی تو چا کجا گوش منتی مات ہونا میشه مچ تو نی مات منی مات پیره 70 سالگی تو چوکه تر 13 14 ساله گیش و نبی شی با منتی مات ہوں تو منی مات ہے وشی انچو تو منی مات ہے منتی مات ہوں 14 13 سال ہوں دوشی پرشتے یاد کا منای جوست کو تگا من جواب داتا گا من ہمشی اللہ تعالی ابراہیم بیتا گو چرت کے پیری وا تی بونے شوا منا ڈانا دور داتا گا او اللہ تعالی منا کما کتا درویش ہے بات تھے بلا کرے منی گپ کے دوست بیتے گا او نی وجہ مات ہے وجہ بغیر بدار تین ڈمبر تحت ما درو زور تانتی ہرکا لڈ تانتی ہو زور تیشو لوگا بچ کنم چوکا شیشه منی مات وجه من برتا باغانی ماتا عبادت کتا اللہ تعالی شن جنین چوکے گوانڈین کتا او نی تئی مزایم نبی ہوتی وارگا وط کنتو وا لوگ وا ادگا کوٹیا بل نندی وشنا بل وشنا نی تو کسانے منتا نیل ہوں دا باغا بکا پہ تو پیرے نے بھی تی گورا کسنے تو کسانے ادگا مردون روان کانچو شرنے مار زور تشو لوگا وجہ اوہو جنینا چارے این من شرین کاری نکو من شنوتی واسیگ دوست من نگو من راه دا باغا اللہ تعالی اور با ایمانی بیتا اللہ تعالی آئیں گے تک کسان کتا نی وتی ماتا مندرون راه دون وتی مردی نکو منی ماتا ہم بار کسانے نکنی بیاری تی مات کربتا کسانے نی بیتا گات کا منی ماتا ہم بار ہما کوڈلا بریاں ہما تحت سری واپین شو تحت ونی ماتا ہے گا من ندونی تی ماتا تی بد نیتیه تو گتا من گتا مات وتی برتا باغ تو کا دور داتا شهر یه شپی دو شپا گیش نبیتا وش نه منی ماتا بارگو هما تاتا تی مات کرا باڑا سر پچ گئے وش نه ونی مات بابا قبول نکن تاتا ندان تی مات نماز نکن دی ما قبلا نکن تو هم برنو تاتا بدون تات من مات با نماز نندی زکن تا سر تاتا دان ترا اللہ اللہ کن رب مات چوس کنه وش نه مو تاتا ندان تات منی کسانی امرائیں مو تاتا کسا ندان وش نده یه وش نه رب تو وجه جنین رب منت کو بالو کے 10 پاد پرت کم شما بالو کے نم برونگو گمبے منی پانا ما پرنچ او اولا کے من کم کو چیتون تو منا چلوگا ڈانا کو انی اتونی پادا پرنچ کے تاتا برے تو تی ماتا برے وہ اپنے ڈیکا اوشی او ہر رگے نا کہ لوگ آچ منا ڈانا دورا دا منوتی لوگ موا زحمت کشے لوگوں وات ہڈکو ای چوکوں پا بازدگی پا واری رو دیں تو مزان کو او انی کہ قابل نانو نگن بیت چما پچے گئے ماوگے مانگو تو منی گوارزات کے او تی ہر رگے موتا ہی کار کتا ما تاہتا ندوں آئیا وی لکن ہاں ود گے تاہتی شمار وطارا ہما تاہتا برے بیجنی ہمو دا بشی
هر چه کته وشی نامو تاتا ندم و تاتی ندا تاتی ندا وجه همه یوتا تاتی درگه برد همه باغا ماته که با باغا مات شما ترسی شپا من جنگل شمارتا واپنده دا نه جنین چوکه به گوانده نه به هاو بل نند الله الله کن وشی ما و زندگی الله الله اینا بتا هنی من چطور پا می ترسا که من جوان و الله الله بکنم الله و دلانی مالکه ظاهری مالک و نه که اشبه باغا بنندو الله الله کنم هر رنگین دیک کیا وجہ ہما دمانا دستی میں شوشتی وشی لگے اللہ اللہ کنگا نماز مانگا ہو وجہ کیسے ہی معیش کو تھا ببخش کم گیش اگئی دے مادیم بدن چو چیزے که معیش کو تھا شنیدن که بود مانند دیدن نا من چما وقت ندیتا معیش کو تھا وجہ آرتے وشی آرتے بلے ہما ٹیمان بانمازی بھی ہمیں ٹیمان یا اللہ عالم آرتے وجہ بلو پا تات سرا و نماز وشی بل جوانی او شر ری بیتا نزان ہمیں ٹیمان نماز کن اللہ عالم نی آرتے وجہ تات سرا واب درستن شپا مزنی ٹیرین تسبیح گتا کمایتگی 1000 دانگی 500 دانگی گونی تات سرا درستن شپا که من جوانی با پا ہمیں گلا تسبیح دراجیں کمایتگی اللہ اللہ کنگے هرکا یواش یواش وانی شوشی سک سک کا مانتا شیت توار اللہ اللہ وشی بازار توقات بس که ٹھیک جتا وشی بلی درویش وشی زیتر که من جوانی که من ترسی این سک سک کا وشی اللہ اللہ ای کتا که ترسته گی نا میزا میزا وشن ترسته گی جن من نزدیک من ترسته بیچاره گا وشی تیز تیز می سک سک کا اللہ نامو مانتا ذکر کتا نی وجہ وشی وجہ کیسے ما چیزیں عشق تا نا مانی نزانیں دے مادیم وشی وشیتے ہاں وشی کہتے ہیں ہما پرشتہ درویشی چیئے کہتے ہیں سلام دا سلام علیکم بی بی وشی وعلیکم سلام وشی بی بی ترا زمستان واشتر بی گرماگ وشی بی بلو منی سن مزنه ما کجا سارتیه سگت کنم گریب مردمی و این چو پتو گندل من کجا بیارم اتر پردم من زمستان اصلا واش نمیتا و زانه من پیرم پادون ترکن کجا چینه این چو واصلی من بیارم پیک بیارم دست پادم و تی بجنم من زمستان اصلا واش نمیتا سارتی هم اصلا زبر نو این چو پچ گراکن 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 انچو نی پچان تر گواد داتا زند زنده نه را ربط که مردم نه دستی می ششت کن این چو گدانگو نه نشت پادت کن گرماک چه درست هم واشترین شی بی بی ترا گرماک وشی هاو گرماک واشترین دستی مردم دننا کن گواتی و دستی پادی سری دننا این گواتی و زمستان مردم کشی بازی پوچ و پوشاکن نه دستی می ششت کن ای 50 دانه کمیسی گوارن 70 دانه شلواری پادن چطور کن نه من اصلا زمستان واش نمی شی بی بی بچار وشی من چارتا من زمستان واش نمی وجہ ایک کلیپ مزم بھی دومی توار باندر شما چیه پورا کنو سلامت باتی اللہ مارے وجہ حال کسا بله آیا بگری شیانا ہمیں جنین که شو وقتی منا سوال والا آت کنا کسا جن کسا ہمیں وڑے نا وسیق من وجہ چیانا آنی بدنیتی شی بچا نیت پاکی نا او بدنیتی وجہ آئی نیت پاک رب جنین چوکی وشی بھی وجہ 14 سال گئی یہ بدنیتی نیوش سوال جواب کنو کت کا لاتیوش درویشی بھی تھا لاتیوش پرشتہی بھی تھا انچو کہ ما عشق تھا وجہ شنیدن که بود دیدن بود نی وجہ که گوشی دوستی کن وشی نه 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 ماسی وشی ماسی زمستان وشن واشتره مردم با حجاب بی وشی نه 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 با حجاب وجہ انچو گود ما چا کجا بیاره ما گریبی مردم انچو پتو ما چا کجا بیاره اتر پردیں ہنی مارا آرتگا یا کوڈلی توکا کہ ہر نیمگا چو تھول پیما گوات پیدا گے ماں جوانے نئے سارتیاں دیما ماں سارچے روک کنے سارترو سارتریں گرماگ بیتے مردماگ آپی جانا کمو پتر سری کے تر کتا کمو گواتا جتگا دلی سارت بیتگا زمستان سارتیا کیسا گی وشی ہاو ماسی ہاو وشی شو وجہ آیا سوال کتا آوا شو درویش یا پرشتگی یا
سوال کتن شو تو ये दिगर वचा वजह जने चोखा वजह तैयार नाश्ते ठेठे आडी कुथा वती मौत वा सरोन मजानु जने चोखे ग्वांडे वरक गेश्तर व पराठी ठेठे पतका आओ पराठे शीरछाएं वजह बोच रोगने आओ शीरन दसियंत मक्खने जागने वजह रोगनी नगान आडकम पोती माथा कारी के वजह वसी गाना था वसी وشي جاني كيف تولي واتارد كان وا ما تات لوटे ती मात वासा नदाती मना ती मात del nebi मांगा तरा ती लोगा चिकाश्ता अंगा शाते ने रफ्ता कसान बीतगे नरोंडी पोती वासिग सर वासिग उशी मां तरा ती ग्वारजात को वत नाजिक में तो गरीबी है शवा नांदे उखासने मां ती गए चोक दिले ठोकर तरा दा आखिर में नीके जवाब इशे के तुम्हारा दइए बल्ली मावा खसाम बितंगो चौका वांचे वरागड खनो दो के तो बनंद बेचार चिंचो फसों आसा जहमत तो कर सब पासे दरोगे मनी बा को ता वारता शीर बोचा वत कनो ती माथा दे मारे न दे और रोगना वत माथे वरे के मनी चामान चिया के मा हमदा तो मा हमो नरोंडे के शीर में मारा बदे पास मनी वती बितना मुशी खैर वजह बेल आया बगैर बालों का बुच रोगनी वजह आट को तम बाढ़ते बुती मातो वास्ता दरक शो या अल्लाह फाड़े के देमी को थी माथा चारों नजरी मखनो रोक कोडला चारती ओह बला नस्पत वजह मजलिस बला नस्पत दीवान वजह मानचो इश्कोता अंचो तारीफ बहने बुदू ने कम गईशी चारती बला नस्पत मादियाने हरे ओश्ताता वह मैंने मौत को जाए अम्मा जान एदे मता कादे मता माता तो आर को बा ये उसी तई मनी तई वती कार पदा हो आई पासे जो बा को तांदो जेंदे च लोगा काश्त आठ हमारा बाजगी बु मारा आठ वती लोगा जॉय दा ओ वती जगह टोकुरी हिम्मत पथई वास्ता मचे को आणि आई के साहबा लोग है डाना दरे को हो मनती दवा हमशी मनती मौत हमशी वह थवा हरगे वतन मौत उन्ना मुछ मनती मौत ओ मैं वती कार पदा हमशी वजह यमशी मर्दों नीकी शर्री कान तो शर्री गंदी ना आके बदी गंदी मर्दों के ना मिसाल जाना पदगरा खाले जा हमेशा वत कपी और न कपी वत कपी मर्दों काला पदगरिया तो काले बजे ना वत कपे पतो वत बद भी तो पेकने पाइया तो आई वासा तो काले जा तो आइया दौड़ दे नी अम्मा तवे हो मानो तना मचतो गुड़ा बाजार बारों था गुड़ा हमदा पाला वे मैं आबरू तो बो जो आबरू मांबो आबरू थाओ बोर तके लोग साहिब छ लोगा दार कुता पाला देम ना था इंचो मंत्रा को दीम मदे उसी मन में इधर तई कार पाता था मना सोच दाता थाओ को पाले देम दे मां वा नजाना थी नक्श नगार थाओ को तक था शी अब्बा हाट चे को था थाओ को था मांग को था बला करे मौत कार पर दीपता ना और हर का उसी नेक का परवात का ना कसी की नीक कुनात बरखोद कुनात बादाम कुनात बरखोद कुनात ना हर का से शर का पवत का बादाम का सेल का पवत का पदगरा ना का हर का खौरारो देमा वत शूदी ना कसी देमा न शूदी हर कसे शर्री का पवत का बदी हम कांते पवत कांते निचें कैसा दास्तान चें बाज है ना उसी जने ने भी आंचो वजह जाय बरा उसी सील कना जाम जने ने बोले भी मार दिगे रो लोग शारे खुराक वरग मरगन द्रोसा कारम बानोर दे मैं दे बानोर शारे खानवादी मार दूं भी ಇದು ವರ್ಗದ್ರು ಪಮ್ಮಾಡ್ತಾ और जोस को ती मौत शुभन मौत रांदा गुड़ा हटचे सारखे वाड़ते उष्ण मर्दिने मदमान होज कुछ मन तलाव काम बदे शु पर्ची उष्ण न
मैं लोग اصلا نلوٹوں مرچی آئی تھی موت کے سرا روکاں وہ باندھا منی جا گئے چوکی کے چھتوں منا بدنیا کے آخر ماں ہنچو احترام تھی موت آ دے تے چوکان جا گوڑا مامبو منا گوڑا ہنچو سرا روکاں دیں لوگ منا لوٹوں چھتو آسا منا لوٹوں چوک منا دنیا تو گا بھی آئی ہر چکران تھی بشن باو ماترا موتا والا ورگان دیں نا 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 اس میں خانواده اصلا بنیاد چر رگ وطمن لوگ ہے شما دیوال هشت چوٹکا ایر کتا شما دمانو طلاقاً گید رو دیکھیں ہنچین لوگ رو کہ احترام بکنا موت ہے پتہ احترام بکنا رو ہما لوگ اچھان کا مجھے ہنچو یا وقت زمان کے 4 سال ہمیں گپا اچھی گوزی یا روچی ہنچو یا جائے چی روگا بھی لوگ ہے وجہ بی بی بھی احترام بی بی باز ہیں اور گندی کہ منی وسی کا احترام باز ہیں احترام کرنا گا مزانو مانا باندہ بی بی ابن چوک کے منا بھی آہم منی احترام کرنا یا جائے ہنچو روگا بھی گندی اوہ یا پیر مرده یا مدن کاروان سیر مردم روگا یا پیر مرده پاشباده همه کاروان همه سیریان دنبا تچانی چو بلا نسبت گنو کو بڑا پندو کو بڑا گنو کا بل پندو کو بڑا همه کاروان پشتا تچانی ہما جنین کو اتمنى بی بی کے بی بی بھی آ کاروان آدمہ کر روگا بھی اور گندی وتی مردمان نمازگان چوکاں شی بدارے دارا شی برے اشیا بگرے بیارے شی پندوگرا بی بی شی پندوگرا بیارے شی پندوگرا وجہ گران کاران ایک پندوگرا گران کاران ایک کاروان کرو کاروان ہوشتی چون ہن پیروک بھی نہ پتے بھی گران کاران وشی ہاں تو منا پجا کارے وشی نہ وشی ما ہمایت تے ولگن جنینو گندگان من تو احترام دے گا ماگا گونتو توم چھتراب منا با دنیا چوک بیت کے تھی حالا بچا پندوگرانی حالے ماں زانتا کہ باندہ چھتو مناگا توک میں چیزیں با دنیا کے منی حالا ہمیں بھی انچو کتی موتے حال چوکو تگا کہ من لوٹے دست من دستان بو نہ لوٹے کہ من خانوادے بروں کسی کو تی موتے احترام نہ کن تی بلو کا احترام نہ کن رانی ہشت بنیاد ہے چوش کجیں اسے انچین خانواده برو سانگ و وصلات بکن کہ آواتی پیریں پیت ماتانی عزت و احترام بکنن آکھ احترام کا باندتی نوبتیں بیلی تو آنی جوان ہے باندتی نوبتیں ہمیں جا گیا جیسے کرنی ویسے برنی ہر بکنا ہم وڑا پور کننگ لوٹی او کھانا گرا وگنے نی ماتا ہوتی چوک گوا گوشی کار مکتنا یا اقوال میں سرائیں بلے اوشی مرچی شمن جا گیا گندے اوشی ہو وجہ قصہ ما دا حمدہ میں کاپی میں دفتر بندگ بھی وجہ قصہ لاس بھی میں قصہ داستان اوشی ہر کا نیک کند برخود کند بد ہم کند برخود کند قصہ جن مرد و وسی کے وجہ حلاس بھی سلامت باتے ایک قصہ دنبا کسانوں کے مثالیاں پشما مارت واجہ چوتی بزرگیا خماش چوتی واجہیا چمارا چو واجانے کے مسترن یا کسترن چوتی بزرگیا چوتی مزنیا بالاخره مارا اگه خبره کمگیش ایده مادم بیتا بزرگی مارا ببخشه بالاخره داستان چیزیه که ما عشق کتگه ما بیان کتو پر شما تحویل دا دم انداز سلامت باتی واجان الله شما را سلامت کن الله میاره الله حافظ شفان شما وشو درو بات سلامت باتی الله میاره